قال لكم ما تخرجوش ممثلين، وكانوا يخرجوا الايامات الاولين احرارنا، والاخر يقول هو هو هو، والاخر لا لا ما كانش ريبريزونطاسيون. وينكم البوقوق ودرك كي عادوا النساء ينضربوا ويطلعوا الحباس والولاد والدل والرخص؟ شوفوا باش نقول لكم النظام هذا لاي درجه حط روحه رب يسكروا ديو. ان اوتر سيستم بوليتيك ا سا بلاس او لو بوبل اي طون ايبولوسيون، يعني الشعب في غليان، يقطع لحمه ويجيب البطاطا ويجيب الخضره وينقص لي بري ويطلق الماء ويدير يدير ماشي الى شات بلوتو مي يل كالم لو جو. النظام هذا لا لا، قالكم شوفوا نضرب ونقتل وندي الحبس ونسجن بدون حق ونطلع الماكله ونقص الماء ونقص السخط ارجي ولا يشريو في الماء وحضروا تشوفوا. هاك قالكم وحضروا الراجل يهضر. دونك سي جوست بور ايتي، باسكو جو با لا بور بارلي ريالمون بوليتيك، جوست بور ايتي. دونك لو كومبان تاعنا حنايا كونتر لينمي، دونك اي فو شوازير ماتنا كيل اي لو بيليي لو بلو فابل ونضربوه. والله لو بيليي ميم سي لي سوليد مي كي بو اتر تري رياكتيف ونضربوه. وكيفاه نضربوه؟ شاك بيليي نعطيوكم كيفاش نضربوه، كيفاش نشكلوا مقاومه. والله غير نقعدوهم ابلا فونتر بلا دم، ابلا فونتر. دونك من بعد اون واتاكي او بيليي هادو بيليي بار بيليي، كيفاش نضربوهم، كيفاش تتحرك القوى الشابه. الا كان شفتوا هنايا هضرنا على لي سانديكا، من بعد اون فايكسبليكي لي سانديكا سي اكزاكتومون كوا وكال تيب دو سانديكا. حميده اون اون ديريكت. سالو حميده، مساء الخير. احمد جرب هضر تشوف. Maintenant tu m'entends? Je t'entends très bien maintenant. تفضل. اي الحمد لله. Donc c'est toi, c'est pas moi. Moi je retiens quelque chose. Il y a des gens évidemment initiés qui comprennent le langage de Liès. Mais Charles, je peux vous dire que Liès, c'est impossible. Mais ils ont dit déjà beaucoup. Donc, ils disent le chat ce qu'il peut dire. Est-ce que personne, حتى واحد il a osé le dire. Alléluia. Je pense que c'est un cours de stratégie qui peut nous donner accès à la transition. Ouadou, à part le CRN et Elias Rahmani, je n'ai pas vu ni entendu quelqu'un vous donner une telle stratégie. Mais حتى واحد vous donne la stratégie de vous dire comment on peut faire, pour justement faire tomber Hassan Bahadi ainsi que les pieds blancs. Et la stratégie qu'il donne, je pense que vous, vous-même, Thomas, c'est quelque chose de réel. C'est quelqu'un qui connaît très très bien son métier. Donc tu peux me lire qui est avant ou les questions qui m'agalent comme il n'a qu'à les poser. Je réponds à une question importante à Madame Sarah. Nous, le Maroc maternel, le Mokawa maternel, on souhaite garder l'armée à l'écart de ce combat. ما عندنا حتى مصلحة في تدمير هيكل الجيش. كاين قيادات لازم تروح للحبس، لازم تحاسب على خيانة عظمى كيما شنقري حولي معاه، لكن الجيش حقيقة لارمي المام لارمي تكنيك اكسترا ما عندناش على واه ندخلوها، لأن المعركة سياسية وراح تكون سياسية وتكمل سياسية، ونضربوا لي بيلي تاعهم بطرق اللي ما تخليش ان انغاجمون تاع الجيش. والجيش سي جامي يتونغاجا يفو كي سونغاجو كوتي دو بوبل. Voilà, parce que comme le Barh ou le Barh, la situation a été totale ou elle est exceptionnelle. Alors, je serais favorable à un coup d'état militaire qui bloque toutes les institutions, habsalina cirque هذا كامل بكل ونتخلو في une transition réelle. Tout simplement.
بون كريم مزاري نو هادو سي دي رومور كذب ما كانش منها ما كان حتى جندي ديغيزا ودخلوا في وسط لا بوليس سي دي مونسونج ما تنساوش عندنا اون ارمي دو موبيليزاسيون لا كان بصح تهضروا على لي زيليمون دو لا سيكوريتي انتيريور سي نورمال اي سون سور لو تيران مي ما ديغيزوش بوليسيا اي سون لا بور اوت شوز المقاومه لا جلوبال تاع لي زاني 50 كانت مقاومه سلاح وحرب عصابات اكسترا درك انا دوك ولينا نضربوا العرس لي بيليي نتاع الاستعمار بيليي كيما الغروشه ناكلوا رجل برجل باش نقعدوه tu m'as compris ولا لا وي يا ان ديناميك سي الثوره الذكيه صح متعبه تطول بصح فيها كيما نقولوا احنا حمايه ماكسيموم للناس وللافراد وللثوار وللشعب لانه ما نكذبوش على رواحنا الثورات نتاع بكري الجماعه اللي كانت تنظم المقاومه ما من الشعب يعطوه الحس كي يدخلوا الحومه والله اللي يتحرك يطير دماغه وبالسيف تكولابوري وبالسيف تولي صح ولا لا باش ما نكذبوش هادو دي براتيك كسوا في الفيتنام ولا في لاكوري ولا في كاع وين صارت الثورات الشيء اللي داروه الجماعات الارهابيه اكسترا كانوا يحكموا فيلاجات اللي سوميتي بار لا فورس لا تيرور سي سي تي كوم سا اه بالا غالب سي تي ليبوك حنا نو دوكا حنا في اتجاه واحد اخر وي سي déstabiliser le système en s'attaquant à ses piliers par le bas. C'est vrai, il faut dire qu'il y a avec même... Et c'est pas une lâcheté, mais les gens qui disent que c'est une lâcheté... Non. Au contraire, nous sommes en train de faire les idées, nous sommes en train de faire les coulisses, nous sommes en train de les aider. Bravo, Rilak. Parce qu'il a nous, il a... Exactement, parce que il a peur. Ah non mais amener je ne dis que parce que quand même le pouvoir va dire qui me parle qui dire actual une guerre psychologique. Alors il pousse l'élite ok qui est sur le long. Alors il pousse là donc les gens ont les idées les chemins pas chibano. Exactement. Qui me parle qui connaissent. Mais ça je suis pour le travail. دي كوليس انا اللي يهمني الفروي سميني لاش سميني راني نخاف على روحي ولا راني خوف ولا انا ما يهمنيش انا عندي ان اوبجيكتيف نوصلو انا قلت لك ديجا قلت لك انا البرنسيب تاع نامن شويه بميكيافيل ماكيافيلي وي كل واحد يفهم كيما يحب انا نامن سورتو كي تقابل المافيا كولونيال نمشي معها ماشي برك ماكيافيلي و ونص هادي يلا راه باسكو الا عندك الريجيم كولونيال وانت تمشي له بالاخلاق وترفد له وسلميه ناخذ من رصاصيهم ويجي قلبك انت ترفد يديك للسماء يا حسراك هادي جاب لي ربي في المانيا وما كاشها ما كانش في المانيا وما كاشها شفنا دوكا شفنا فلي زي من فرنسا شفنا الكومبورتمون تاع يسمو لي بريكادونتي شفنا ما كاش خلاص ما بقاش دوكا ويسمو